ایں ناچیز دے طرفوں سارے چھوٹے وݙے بزرگیں کوں جمعے دی ایڈوانس مبارکباد۔ اور دلی دعا ہے اللہ تعالیٰ جیویں اے سوہݨی سعادت جمعے دی میکوں تے تہاکوں نصیب فرمائی ہے، ایویں اللہ تعالیٰ ہر مسلمان کوں نصیب فرماوے۔ تے میں چھوٹی جہی گزارش کرنی ہے، کوئی بیان نہیں کرݨ آیا میں۔ ݙو مصرعے محبوب دی ذات دے اتے، اوندے بعد ول اپݨی عرض۔ اللہ تعالیٰ ہر مسلمان کوں اپݨا تے اپݨے یار دا گھر ݙکھاوے۔ اچی آکھو چا سبحان اللہ۔ ذرا دل کھول کے ٻولو نا، سبحان اللہ۔ خدا دی قسم، جیڑھے عاشق لوگ ہن نا، جݙاں ونڄ کھڑدے نا یار دے در دے اتے، ول کیا کریندے؟ او آہدن، ساری دھن دولت گھن گھنو، ہیں در توں ولا پچھاں نہ ولو۔ تاں ہر کسے دی تڑپ ہوندی ہے، ہر کسے دا اپݨا عشق ہوندے، ہر کسے دا اپݨا جنون ہوندے۔ دولت مند او اللہ فرصت ݙیندے، او اپݨے حسب توفیق موقع تے ویندے۔ لیکن جیڑھا غریب ہے، تازی ڳالھ ہے، صبح دی ہے تے شام دی کائنی، شام دی ہے تے صبح دی کائنی۔ تے جݙاں ہوندا نمبر لڳدے تے تاں سبحان اللہ، جے نمبر نہ لڳے تاں ولا ہوندی بارگاہ وچ عرض کریندے، او کیڑھی عرض کریندے، میں اوہا پیش پیا کرینداں۔ سدا وسدا رہوے تیرا دوارا یا رسول اللہ۔ مل کے پڑھو سارے۔ سدا وسدا رہوے تیرا دوارا یا رسول اللہ۔ کسے نوں مال دولت تے، کسے نوں مال عبادت تے، کسے نوں مال دولت تے، کسے نوں ہے عبادت تے، اسانوں تے بس تیرا سہارا یا رسول اللہ۔ سدا وسدا رہوے تیرا دوارا یا رسول اللہ۔ میں دلی دعا کرینداں، اللہ تعالیٰ ہر مسلمان کوں گھن ونڄے، اپݨا تے اپݨے یار دے در دی حاضری نصیب فرماوے۔ اڄ الحمدللہ میݙے والد محترم ملک طالب حسین جمعے توں بعد انہیں دی عمرے دی تیاری ہے۔ تے اللہ تعالیٰ الحمدللہ ساݙے چھوٹے بھائی لال حسین دی حیاتی دراز فرماوے۔ چھوٹا ہو کے ماشاءاللہ سوہݨا کم کریندا پئے، اپݨی اماں تے ابے کوں سوہݨے دے در تے پڄیندا پئے، اپݨے یار دے در تے بھڄیندا پئے۔ اے ایندی بڑی سعادت ہے۔ میں دعا گو ہاں، اللہ تعالیٰ اوندی وی حیاتی دراز فرماوے، اللہ تعالیٰ امی ابے کوں سوہݨے دی چوکھٹ تے جتنا حاضر ہیں او نصیب فرماوے۔ اور میں اپݨے والد دی طرفوں پوری برادری دوستیں کوں، بھرا جیڑھے آئے ٻیٹھو سارے کوں اپیل کرینداں، کیونکہ تہاݙے ایں وستی پھوڑ دی پہلی جامع مسجد جیڑھی وݙی ہے وستی دے درمیان والی، او بنیاد رکھݨ وچ اور اوندا جمعہ وستی دے اندر سب توں پہلا جمعہ شروع کراوݨ وچ ساݙے والد صاحب دا ہتھ ہے۔ انہاں دی مہربانیاں نے اپݨی قوم کوں اجاگر کیتے نے، ول پچادھ چلے ڳئے۔ تاں میں والد صاحب دی طرفوں اے برادرانہ ہتھ جوڑ تے اپیل ٻیٹھا کرینداں، اگر کسے نال رس رنج ہووے، الایا ڳلایا کوئی کمی کوتاہی ہووے تاں یار اللہ دی رضا سمجھ تے میݙے والد کوں بخشش ݙیوائے۔ کیونکہ بشریت دا تقاضا ہے، کجھ جے انسان کنوں ہو ویندی ہے، اگر کمی کوتاہی ہوئی ہووے، کوئی قطع کلامی، تاں او درگزر فرمیسو اور سارے دلی دعا کریسو، اللہ تعالیٰ جیویں اڄ میݙے ابا اماں ویندے پن، اللہ تعالیٰ ہر ماں تے پیو ماں کوں او سوہݨی سعادت نصیب فرماوے۔ کیونکہ پہلے ابا اماں واحد دعا ہے۔ علماء صاحب موجود بیٹھن، حضرت حافظ طالب حسین صاحب، انہیں بہتر ڄاݨدن، اور تساں وی علماء کوں سݨی رہے ہو، خدا دی قسم کوشش کرائے، جݙاں اللہ تہاکوں موقع ݙیوے، پہلے پیو ماں کوں پٹھائے۔ کیونکہ او در ہے، خدا دی قسم، اتھاں دعا رد تھیندی کائنی۔ اور جݙاں ابا اماں اللہ دے یار دے گنبد خضرا دے سامݨے ونڄ تے، کعبہ بیت اللہ دے گنبد خضرا دے سامݨے ونڄ تے ٻچیاں واسطے دعا تے ہتھ چیسن، ایسی کیڑی بڑی سعادت ہوسی۔ تاں میں ول بھائی لال حسین کوں مبارکباد دلی پیش کرینداں۔ اللہ نے ہک سعادت ݙتی ہے، اپݨے ابے اماں کوں بھیجیندا پئے۔ اے میری دعا ہے، اللہ تعالیٰ ہر مسلمان کوں اے سوہݨی سعادت نصیب فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔